نام برای کار کردن فی فунکسiyasi ya'ni Euler funksiyasiga ko'r bosib o'tdim. Euler funksiyasi sektorga agar این 5 کتی 11 ما uzarutu باشد او holda 5 درجه 11 تکان میکنیم 10 مش شه 11 و تقسیم کرده مونده بقیهش یعنی خوش یک با تنگه میفتگی این سه قزقه شکل موارد اگر ما انتنو 5 درجه 10 مشه انا اینجا برا میپتیم چخیل که برا میپتیم درجه 10 تقسیم میکنیم تقسیم کنم خورده قشن میبینیم 6 میشه اینجا 6 نیستم من demek 5 درجه 6 میشه تقسیم میکنم 11 و خوشه میگم هوای خوب میشه این 5 خوب باشه کوادراتش میگم این eksi 25 kvadratlaş میشه eksi 25 11 تقسیم کنم اگر eksi 21 برای 4 میمونه 4 kvadratlaş حساب کنید 16 16 11 تقسیم کنم بقیه ما یعنی قومه 5 است خلاصه انا من عادت این با تقسیم کنم بقیه 5 میمونده است